ولا تقل لهما اف ولا تنهرهما۔ و کئے انت کہ جہاد فی سبیل اللہ شرف و سعادت حاصل کئے انت؟ ہما کسے کہ گوشی لا الہ الا اللہ محمد رسول۔ ہر کسا کہ کلمہ اسلام ونتا، اسلام ءِ بابتا حکم ہمائی خاطر آیا۔ اسلام ءِ بابتا اے بشارت و مستاگی ہمائی خاطر آیا۔ کوتاہیانی بابتا تنبیہ و بیہار ہمائی بابتا ہے۔ کسے کہ کلمہ جند نہ ونتا۔ بلے ادا ہم یک دگہ نکتہ۔ فرمان کہ جہاد متبادل ہچی نیست او نہیں۔ لیکن اللہ رسول صلی اللہ علیہ وسلم علم طلب و علم مقصد اللہ کلام و رسول اللہ صلی اللہ علیہ وسلم شریعت علم طلب، اے ہما اندازہ اہم قرار داتا کہ اللہ، یک حدیث تہا ہستیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کا کہ طالب علم قلم سیاہی و شہید فی سبیل اللہ خون قیامت روچا برابر۔ آئی اودا وتی جان داتا، خون داتگا وتی اللہ۔ اشی قلم را سیاہی مان کرتا۔ چیا کہ اصل چیز علم ہے، اللہ و اللہ رسول تعلیمات ہر چی اندازہ چاگرد تہا گیش بنت و رائج با، ہمیں اندازہ عمل گیشتر بیت، علم گیشتر بیت، عمل گیشتر بیت، عمل نتیجہ اسلام ہے۔ درخت گمر جنت، ثمر دنت۔ روکیں نسل پہ آوکینا وشیں راہ و رہبند پشت گیجت و رو۔ و دنیا چہ ہمشانی قربانی و محنتا ملگزار بیت۔ قرآن کریم تفسیراں کہ ما شما وانیں، فلان تفسیر، فلان تفسیر، فلان، یکے نہ، ہزاراں۔ اینکہ تحریر کہ اللہ کلام بابت است، پورا انسان تاریخ تہا اینکہ دگہ کتابیت بابت نیست۔ انچیں کتاب کہ چہ ہجرت ءَ صدی دو صدی سال رند نویسگ بوتگ۔ اے صحاح ستہ۔ ہم ابتدائی سنیانی گپ۔ ابتدائی 100 سال، 150 سال، 200 سال پیش اے سلسلہ شروع۔ تنی وقتی انگا ہست۔ اور اندازہ بجن کہ ہزاراں کتاب کہ صدانی صد سال پیش نبیسگ بوتگ انت، تو یک کجا وانگ کلام اللہ تفسیر، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں حدیثانی متن و آیانی شرح و تفسیر و پدا ہر کس اہتا و ماشاءاللہ اے سنگ سر سنگ ایر کرتا و شتا۔ مئے دور علماء و بزرگواراں چہ عرب انت، عجم انت۔ اے علم کہ دنیا ءَ شایگان و آباد کن، چیا کہ طاقت ءَ طاقت پروشی۔ سر گوں سنگ یا کہ لگی گڑا زانت کہ معاملہ چہ اندازہ گران ہے۔ و سنگ کلمہ لا الہ الا اللہ منوک ہے۔ ہما کسیں سنگ۔ گوشن کہ سر گوں سنگ ءَ میڑینگ نہ بی، اشی برو کافران جست کن۔ بدر ءَ چون بو شمئے سرا، فلان جا چون بو، فتح مکہ ءَ چون بو، رند ءَ چون بو، صلیبیاں چون بو، صلاح الدینی دور ءَ چے بو، فلانی دور ءَ چے بو، افغانستان ءَ چے بو، فلسطین ءَ چے بوگا ایں، او تئی شام ءَ چے بو؟ ایمان ءِ سنگ ہر پیمیں سری پروشی، دل ءَ جم۔ فرمانی کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، سبحان اللہ، کہ ابن مسعود وقتی کہ سیمی برا گو، ثم ای، آن حضرت صلی اللہ علیہ وسلم جواب دات کہ الجہاد فی سبیل اللہ۔ اللہ راہ جہاد۔ ابن مسعود رضی اللہ عنہ صحابیانی تہا کہ ابن مسعود رضی اللہ عنہ کہ سیدنا ابی ہریرہ، خیر ابن مسعود چہ قدیم گو، چہ مکہ مکرمہ ء ہما کوہ و شیپ و شیلگ و غار و ہما دورہ کہ صحابہ کرام پترس برو ادا نماز کن پہ چیرکائی، برو اودا، برو اودا، برو اودا، ہما دورے ہمراہ۔ ہمیشہ چہ اللہ رسول ء اشکنوک و یاد کنوک و دیما برو۔ لیکن اے کار واسطہ اللہ رب العزت آخرہ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ را چت و دیم the وتی رسول خدمتا کہ بزور و اشرف بکن یک دائرۃ المعارف، تمام حدیث ہمشی گورا بیان تو جمع۔ خیر، انشاءاللہ گپاں دیما بران کنیں دیمے روایتانی تہا۔ و اللہ رب العزت کوتاہی اندر گوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔